الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعين ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، نريد أن نتدارس الفقه، لكن يعني نمر على أبواب الفقه تصور عام، يعني ماذا هو الفقه؟ نعم. بسم الله الرحمن الرحيم. Gjithë pandemi janë për Allahun, paqja dhe bekimi Allahut qofshin profetin ton Muhammed mbi familjen dhe mbi gjithë shokët e tij. Sot do ndalemi pak rreth temave të fikut, që të kemi një informim të përgjithshëm rreth temave. Mes dhe të futemi në detaj, të kemi një lloj përvoje. نعم، حتى نعرف كيف نقرأ في كتب الفقهاء، يعني كيف نبحث إذا أردنا أن نبحث عن مسألة أين نجدها. نعم، أولا لماذا ندرس الفقه؟ سباري برسي استوديوين فيكم. لماذا؟ سي. لأن العبادة لا تقبل إلا بشرطين، الشرط الأول الإخلاص ولهذا ندرس العقيدة، الشرط الثاني موافقة هدي النبي صلى الله عليه وسلم ولهذا ندرس الفقه. سبسه çdo punë që ne bëjmë nuk pranohet vetëm nëse përmbushen dy kushte. Kushti i parë është përkushtimi i fesë për Allahun dhe këtë gjë e mësojmë nëpërmjet tauhidit. Ndërsa kushti tjetër është që puna që bëjmë të jetë në përputhje me sunetin e profetit sallallahu alaihi wasallam dhe mënyra se si e adhuronte Allahun profeti sallallahu alaihi wasallam nuk mësohet vetëm se nëpërmjet shkencës së fikut. Na. كتب الفقهاء الفقه ينقسم إلى قسمين. فيكو ده ندي بيس. عبادات ومعاملات. فيكو إي أذوريمة وفيكو إي مردونيمة متيرت. إذن لو أردنا معرفة محتوى كتب الفقهاء نرى أن كتب الفقهاء تنقسم إلى قسمين. الكتاب كتاب الفقه ينقسم إلى قسمين. عبادات يبدأ بالعبادات ثم المعاملات. برا ليبرات. Dhe fikut që kanë shkuar të fukahat ndahen në dy pjesë. Nah. Libri i adhurimeve dhe libri i normave të sjelljes së bashkëpunimit e tjera. Al-ibadat, al-qism al-awwal. Pjesa e parë është fiku ibadat. Limadha nuqaddim al-ibadat ala al-muamalat ala al-bay' ala al-shira' ala al-nikah? Se i japim përparësi fiku ibadat, fiku të adhurimeve para normave, fiku të normave. Lianha muqaddama. قدمها الله سبحانه وتعالى. وخلقنا حتى وخلقنا لنعبد الله. نعم. العبادات القسم الأول، هذا القسم ماذا فيه؟ فيه هي أذوريمة شفار بمبار. فيه أركان الإسلام الخمسة. كابيس فيه الإسلام. شهادة أن لا إله إلا الله وأن محمدا عبد رسول. شهادتي جنوبا تدروار تمرتوار بيش الله بس محمد يشت درغوار يا الله. وهذا القسم يسمي الفقهاء كتاب الطهارة، طهارة الباطن قبل طهارة الظاهر. ذكي ذوي جهد تك ديبري إي باسرتيس سبسة باسرتي باسريمي إشبيرتي في أنس برونشمة تجريوت إش بارسور داي باسرتيس ياشمة. ثم الصلاة. pastaj vjen namazi. ومع الصلاة كتاب الجنائز. Dhe bashkë me namazin është edhe libri i xhenazës. ثم الزكاة. Pastaj vjen fiku i zakatit. ثم الصيام. Pastaj agjërimi. ثم الحج. Pastaj haxhi. هذا كان الإسلام الخمسة. Këto janë pesë shtyllat e Islamit. ونضيف إليها الجهاد. I shtojmë edhe xhihadin. هذا القسم الأول العبادات. Ky është lloji i parë, që është fiku i adhurimeve. ثم يأتي القسم الثاني وهو المعاملات. Pastaj vjen lloji i dytë, që është fiku i normave dhe bashkëpunimit. يذكر فيه البيع. Aty përmendin fukahat shitberjen. والبيع يأتي معه الربا. Dhe tek tema e shitberjes përmendet edhe kamata. وعندنا مع البيع أيضا الإجارة. Bashkë me shitberjen kemi edhe qiran. عقود التوثقة كالوكالة عقود التوثقة كالضمان والرهن. نعم. ما أتى مرمشة بوهر كم بينهم. نعم. وكيران بينهم. كل ما يتعلق بالبيع. ليش دوجي كاتب بوي مشي تبريان. فالإنسان أول ما يبدأ به في المعاملات يبيع ويشتري. سيريو
Gjë e parë që ka në bashkëpunim me tjerët është shitblerja, ose shef ose bler. Idha hasal lahu mal, madha yasna? Nëse ka pasuri, çfarë do bëjë me pasurinë që ka? Yurid yatazawwaj, ai do të martohet. Fa ya'tu lahu bi kitab an-nikah ba'd al-buyu'. Dhe më një herë përmendin librin e martesës pas librit të shitblerjes. Fa nikah yadhkur lahu shurut an-nikah wa tek libri martesës përmendin kushtet e nikahut. Naam. وكذلك الصداق ما يدفع للمرأة واشتو برمدي إذا مهرين كيبت وعشرة النساء باشكتيسا مي مقرات العدل بين الزوجات تريتسيا مزقرابة نعم إذا باع واشترى براس فاري لين وسشت تزوج مرتوهد الآن يأتي الطلاق في المباس ديورسي فيأتوا له بأحكام الطلاق ذي برمدي المباس نورمات إيه ديورسي والطلاق معه عدة ذي ديفورسي كذا كهن كبرت جروايا نعم فبعد أن باع واشترى وتزوج وطلق بس بلين شيت مرتوهت الآن ديفورسوهت الآن تأتي إشكالات مع أهل الزوجة وكذا بس هذه بروبليمات مع فاميليا باشورتس نعم فبعد هذا يأتي ويتعدى مثلا بالضرب أو بالقتل ذي ندودين بروبليمات دوكي وراهو دوكي وبرار فيكون هنا شيء يسمي الفقهاء الجنايات يعني التعدي على الغير. بس هاي فينا تو تكلمي تكوفيبه تشكلن ك مو بس بدل نورمات. وهذه الجنايات موجبة لماذا؟ للحدود فيأتوا بالحدود. الجنايات سيدي نتو ماسة تندشكيمت كمريتون سيسيلي بور غابيمي جبن. ولابد في إقامة الحدود من قضاء. ذي بور ماسة تندشكيمت دوت كتير جيكات. نعم. والقضاء لابد فيه من شهادة. ذي نجكات دوها الدشمية. ويمين. بتيمي. نعم. ثم بعد هذا يذكر شيء من الأطعمة والأشربة. بس هاي فوقهات ما بس بس كتير تما برمين ديشكا رحت نجرني تبير. ويختم الفقهاء عادة كتب الفقه إما بالعتق. ذي ليبرين نورما في. Bashkëpunimit e mbyllin zakonisht me lirimin e robërve. Naam. Ktafa'ulan an Allah subhanahu wa ta'ala ya'tiq raqabat hadha al-mu'allif min an-nar. Naam, al-fuqaha yakhtimu bi hadha kal-fa'l an Allah subhanahu wa ta'ala ya'tiqu min an-nar. Edhe pse mbyllin me këtë me lirimin e robërve? Naam. Me dhënë lirisë që Allahu ta liroj autorin e këtij libri. ومنهم من يختم الكتب بالإقرار. تدوا تفهم لبرين الاعتراف. الإقرار هو الاعتراف. يختم بالإقرار بالاعتراف. اعتراف بماذا؟ الإقرار الاعتراف الشهادة بشهادة أن لا إله إلا الله كأنه يتفاعل أن يختم الله سبحانه بشهادة أن لا إله إلا الله وأن محمد عبد رسول. أمبيض لبرين فيكو تمامرات ما لبرين متمنى admirimit dhe pohimit. Që në kupton që ky autori i këtij libri e pohon shahadetin la ilaha illallah. Naam, men yu'id li hadha alladhi dhakara. Mund të përsëri këto që përmendëm pak më shumë. Ala madha tahtawi kutub al-fuqaha? Çfarë përmban librat e fuqahave? Naam. Kush do të thotë? Ala qismayn. Përmban dy lloje. Al-awwal العبادات ثم القسم الثاني المعاملات وقلنا العبادات فيها أركان الإسلام الخمسة كتاب الطهارة كتاب الصلاة ثم الجنائز libri i gjenazeve bashkë me namazin thumma zakat pastaj libri i zakatit as-siyam i agjerimit al-hajj i hajjit wa qulna nudhif hadha ila hadha al-jihad ne shtojmë edhe jihadin na'am thumma al-qism al-thani pastaj vjen pjesa e dytë al-muamalat fi kull muamalat al-bay' kemi shitblerjen wal-ijar kemi qirat wa ar-rahn al-waqf ashiya tati bakafet ar-riba qamatan tayyib ba'da hadha qulna yati an-nikah pasaj vjen nikah martesa at-talaq pasaj vjen divorci al-idad wal-istibra pasaj vjen koha që pret gruaja e cila divorcohet wa kadha qulna jinayat pasaj vjen ato
التعدي نعم ato gabimet që bëjnë njerëzit duke kaluar kufin ndaj të tjerëve al hudud pastaj vjen masa ndëshkimit për to gabime që bëjnë wal qada pastaj vjen el gjykata wash shahadat vjen dëshmit wal ayman wal nuzur pastaj vjen betimet zotimet wa qulna al at'ima wal ashriba vjen ushimet tpirët نعم وكذلك يعني الاحكام التي تتعلق بالخليفه والامور الدوله نورما اشتهيت اسلام ويختم بشهاده ان لا اله الا الله الاقرار نعم هذا يعني تصور تقريبا لما يحتويه كيش ني فومين باغاشوم الفقه رث برمباتيس شكنسس فيكوت نعم والله اعلم